السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، تہاݙا بھرا ملک حمید تہاݙی خدمت وچ حاضر ہے۔ سلام عرض کرینداں، امید کرینداں کہ سارے دوست، بھرا، احباب ٹھیک ہوسن۔ جی دوستو، اڄ سردی ٻہوں زیادہ ہے۔ اڄ ساݙے کول اس ٹائم we 4 degree centi grade ہے۔ تے اللہ پاک مہربانی کریسی۔ تے ہݨ آندے ہیں کہاݨی والے پاسے۔ کہاݨی دوستاں دی خدمت وچ میں شروع کیتی وداں، غلام رسول چھوٹو والی۔ اڄ اوندا پارٹ 3، تریجھا پارٹ اڄ اس دا دوستاں دی خدمت وچ میں شیئر کریندا پیاں۔ دوستو، کل اساں کہاݨی شروع کیتی ہئی کہ او ݙو بھرا ایندے نال، پہلے پہلے ݙو بھرا رلے ہن، بلال جکھاݨی تے جگنو جکھاݨی، جکھاݨی قبیلے نال تعلق رکھدے ہن۔ اے جیڑھے گینگ دے وچ شامل تھئن نا، اے ہݨ ݙو بندے ہن، انہاں وت مزید کوئی چھوٹے موٹے جرائم پیشہ لوگ ہی اپݨے نال رلاوݨے شروع کر ݙتے ہن۔ تاں انہاں کولوں تہاکوں میں کل ݙسائی جدید ترین اسلحہ وی ہے، جیڑھا افغانستان وچوں آندا ہے۔ او آندا کیویں ہے؟ انہاں دے نال ہک اس گروپ دے وچ ہک ٻیا بندہ اتھاں آ کے رلدا ہے۔ بلوچستان دا رہوݨ والا ہئی، مرید عباس ناں ہے اس تے اوکوں سݙیندے ہن مریدا نتکاݨی۔ نتکاݨی قوم نال تعلق رکھدا ہئی۔ مریدا نتکاݨی بدنام زمانہ ڈاکو ہئی۔ افغانستان دے وچوں اس دا بڑا تعلق واسطہ ہئی۔ اتھوں اے جدید اسلحہ گھن کے تے انہاں کوں اس ݙتا۔ جدید اسلحے کول متعارف کراوݨ والا انہاں کوں مریدا نتکاݨی ہئی۔ اس دوستو اتنا جدید اسلحہ اوندے کول ہئی کہ راکٹ لانچر تاں معمولی چیز ہے۔ اوندے کول طیارہ شکن توپاں تک سݨا ہیسے بھئی او وی ہن، کیونکہ ہیلی کاپٹر وی اتھاں وس لڳدے پرواز نہیں کریندا جو اے ٹارگٹ کریندے ہن۔ اچھا، جیڑھلے مریدا انہاں دے نال رلے نا، انہاں کوں او پراݨا چھٹا ہویا بدمعاش ہئی، سارا گرو گھنٹہ لائیو، اوں سارے گر انہاں کوں سکھائے بھئی انج کرݨا ہے، انج کرݨا ہے سارا۔ تے اغوا دا سلسلہ وی اسے آ کے شروع کیتا ہے۔ 2001 دے وچ اتھاں جیڑھے زیادہ تر اغوا کرݨ والے ہن نا، او ہئی بوسن گینگ۔ بوسن گینگ تساں سݨا ہوسی۔ ایندے بوسن گینگ دے ترے بندے جیڑھے ہن، او سرکردہ ہن، ترے بندے۔ ہک طارقی بوسن، ہک عقیل بوسن تے ہک ظفری بوسن۔ اے کرتا دھرتا ہن۔ اے وت چھوٹو ہوݨی تے مریدے نتکاݨی ہوݨی، اے سارے وت ہکو گروپ بݨ ڳئے اپݨی طاقت ودھاوݨ واسطے۔ اے ہݨ سارے کٹھے تھی ڳئے۔ اے جیڑھا ہے نا، بندے اغوا کریندے ہن تے پیسے گھندے ہن۔ انہاں دا زیادہ تر جیڑھا دار و مدار ہئی نا، او بندے اغوا کرݨ دے اتے ہئی۔ اے دوستو، ہک زمیندار ہئی، عزیز محمد دا ناں ہئی، کوٹلہ مغلاں دا رہوݨ والا ہئی۔ اے اوکوں اغوا کریندن تے جتوئی دے وچوں ہک مچھی دا ٹھیکیدار ہئی، عیش محمد، اوکوں وی اے اغوا کر گھندن۔ اے جیڑھلے انہاں کوں اغوا کریندن تے وت ورثا کول اے تاوان دا مطالبہ کریندن بھئی تاوان ݙیو تے تاں چھڑیندے ہیں۔ جیڑھا طارقی ہئی نا بوسن، اوں طارقی بوسن ورثا نال پیسے گھن کے تے عیش محمد کوں تاوان گھن کے اس چھوڑ ݙتا، رہا کر ݙتا۔ جیڑھا عزیز محمد ہئی نا، انہاں کول زمیندار ہئی، اوندا تاوان اے ڈھیر منگدے۔ اوندے ورثا اتنا تاوان ݙے نہ سڳدے۔ تاں او عزیز دے جیڑھے ورثا ہن، انہاں وت رابطہ روجھان دے ہک بااثر سیاسی شخصیت نال رابطہ کیتا بھئی یار، توں مہربانی کر، ساکوں بندہ ولوا ݙے۔ اے جیڑھے بااثر سیاسی شخصیات ہوندن نا، انہاں دے رابطے انہاں ڈاکواں دے نال ہوندے ہی ہوندن۔ نہ ڈاکو انہاں دے بغیر رہ سڳدن تے نہ اے ڈاکواں دے بغیر رہ سڳدن۔ اے ہک ٻئے واسطے لازم و ملزوم ہن، نیلا ݙیلھا وی اساں ایکوں آکھ سڳدے ہیں۔ او جیڑھی روجھان والی شخصیت ہئی نا، اس تارکی نال رابطہ کیتا کہ یار، کجھ جیڑھا ہے نا، گزارا کر تے میں تے احسان لا۔ 3.5 لکھ روپے اچ انہاں دا فیصلہ تھی ویندا ہے۔ 3.5 لکھ روپیہ گھن کے تارکی بوسن اوں عزیز زمیندار کوں چھوڑ ݙیندا ہے۔ اتھاں ایندا چھوٹو نال اختلاف تھی ویندا ہے۔ جیڑھے چھوٹو نال اختلاف تھیندا ہے نا، تاں اے ہک ٻئے کوں تھوڑا جیڑھا ہے نا، بظاہر ہکو کجھ ہوندن تے لیکن انہاں دے وچوں جیڑھا نا دل کھٹے ہوندن۔ اتھاں تارکی دا اپݨے گروپ دے جیڑھا بندہ ہن عقیل، اوندے نال ہی کوئی انہاں تاواناں دی رقم توں کوئی رولا پیا تے او وی علیحدہ تھی ڳیا۔ عقیل وت جیڑھا ہئی، او پولیس مقابلے اچ مارا ڳیا ہئی تے وت عقیل والا جیڑھا گینگ ہئی نا، اوکوں ظفری بوسن سنبھال گھدا ہئی۔ ہݨ اے ݙو حصیں تقسیم ہے بوسن گینگ، ہک کوں کنٹرول کریندا پیا ہئی ظفری بوسن تے ہک کوں تارکی۔ ہݨ تارکی دا رولا اتھاں پئے ویندا چھوٹو نال اسے ڳالھ توں۔ بہرحال وت ہک بندہ اے اغوا کریندن، چھوٹو اغوا کریندے، بندہ اوں دا تاوان منگدن، تاوان گھن گھندن۔ تارکی کوں اے سنیہا بھیجیندا ہے چھوٹو، غلام رسول، بھئی توں آ کے اپݨے حصے دی رقم گھن ونڄ۔ جیڑھلے او ویندا نا اپݨے ساتھیاں دے نال، غلام رسول دے دل اچ تاں بے ایمانی ہوندی ہے۔ او تاں کوئی سبق ݙیوݨا چاہندا ہئی بھئی تیں او زمیندار عزیز کوں تاں کیوں چھوڑا ہے؟ رولا تے انہاں دا او چلدا ودا ہئی۔ اے تیار ٻیٹھے ہن، گھات اچ ٻیٹھے ہن۔ تارکی دے تاں ذہن اچ دور دور تک کون ہئی کہ میں کوئی مار چھوڑیسی۔ اتھاں اے چھوٹو تارکی کوں وی مار چھوڑیندا ہے، جیڑھے اوندے نال ݙو ترے ٻئے ساتھی ڳئے ہن، انہاں کوں وی مار چھوڑیندا ہے۔ تارکی والے کم ہی اتھاں ٹھپا ویندا ہے۔ جیڑھلے تارکی دے ٹھپا ویندا ہے کم تارکی دا، تے کجھ تارکی دے بندے آ رلدن ایندے نال، چھوٹو نال، تے کجھ ظفری نال ونڄ رلدن۔ اے چکر جیڑھا نا چلدا رہندا ہے، چلدا رہندا ہے، چلدا رہندا ہے۔ اے آہستہ آہستہ وت اپݨے جیڑھے چھوٹے چھوٹے گروپ ہوندن نا، اے بڑا سیاست دان ہاوے، اے بڑی سیاست کھیݙدا ہئی۔ غلام رسول جیڑھا ہئی نا، بہت سیاݨا وی بڑا ہئی، لیکن افسوس کہ ایندا ذہن منفی سوچ والے پاسے ہئی، مثبت سوچ والے پاسے ایندا ذہن کون ہئی۔ اس وقت علی پور دا ہک ہئی خدا بخش، بھنڈ قوم دا ہئی، اوندا وی اپݨا ہک گینگ ہئی، کھدلی بھنڈ وی اوکوں آہدے ہوندے ہن۔ ایں اوکوں وی اپݨے نال جیڑھا نا رلا گھدا۔ تے کجھ ݙیہاڑاں بعد ایں خدا بخش کھدلی کوں ای پار کر چھوڑا۔ اوندے گینگ کوں ای اپݨے کنٹرول اچ اس گھن گھدا۔ ہݨ بوسن گینگ دا خاتمہ انہاں دے سرغنہ دا ہئی، اوندا خاتمہ کر کے اپݨے نال رلا گھدا۔ بلال ہوݨی والا گینگ اس اپݨے نال رلا گھدا۔ اے خدا بخش کھدلی والا گینگ اس اپݨے نال رلا گھدا۔ انہاں اغوا اتنے بندے کیتے جو انہاں چار ضلعاں دے وچ کہرام مچا ݙتا۔ چار ضلعے کیڑھے کیڑھے؟ ڈیرہ غازی خان، راجن پور، مظفر ڳڑھ، رحیم یار خان۔ انہاں چار ضلعاں دے وچ اتنی ات مچا ݙتی ہے انہاں کہ لوک گھراں توں ٻاہر نہیں نکلدا۔ اس وقت اپݨا نیٹ ورک بڑا وسیع کر گھدا ہے۔ جیڑھے مقامی لوگ ہن، اتھاں وی جیڑھا انہاں نال تعاون کریندا ہے۔ وت دریا دے وچ ہک جزیرہ ہے، تقریباً 2، 2.5 کلومیٹر دے وچ پھیلا ہویا ہے۔ اس جزیرے دے اتے جیڑھا نا اس اپݨے گینگ کوں اتھاں کٹھا کر چھوڑا ہے۔ اے سارا گینگ وت اتھاں کٹھا رہندا ہوندا ہے۔ پولیس دے وچ وی اس اثر رسوخ اپݨا بڑا ودھا گھدا۔ پولیس دے وچ وی ایندے مخبر ہوندے ہن جیڑھے کوئی اطلاع ݙے ݙیندے ہن، کجھ ݙر کول تے کجھ لالچ کول۔ بہرحال، اتنے حد تک کہ پولیس آلاں کوں ایندے بارے سوچݨا پئے ڳیا بھئی اے ہݨ کھاندا ہے، عوام تنگ ہے، پریشر ٻہوں زیادہ ہے، ایندا کوئی تدارک لازمی ہووݨا چاہیدا ہے۔ اتھاں وت ایندے نال پولیس مقابلے تھیندن۔ متعدد پولیس آلاں کوں تاں اے ماری ودا ہوندا ہے۔ ٻہوں پولیس آلاں کوں اس مارا ہے۔ پولیس آلاں دے تے قابو ہی نہیں آندا۔ 2016 دے وچ آ کے تے اے وت پولیس آلے چوکیاں دے اتے حملہ کریندا ہے، پولیس آلے ویندن۔ تاں دوستو، اے چھی ست پولیس آلاں کوں تاں شہید کر ݙیندا ہے۔ 30 دے قریب اے پولیس آلاں کوں اغوا کر گھندا ہے۔ آئی جی وت رینجر کول ویندا ہے بھئی تساں مہربانی کرو تے سارا جیڑھا نا ایندے کول سر چھڑواؤ۔ رینجر وت آپریشن کیتا ہئی، کیونکہ اس آکھا ہئی کہ میں پولیس دے اڳوں ہتھیار نہ سٹیساں، اگر فوج آ ڳئی تو فوج دے اڳوں ہتھیار میں سٹ ݙیساں۔ فوج دے اڳوں وت اس ہتھیار سٹے ہن 2016 دے وچ، ایندے تے مقدمے چلدے رہے۔ 398 سال ایکوں تے ایندے ساتھیاں کوں قید بامشقت، 19، 19 دفعہ انہاں کوں سزائے موت۔ ݙو انہاں دے ساتھی جیڑھے چھوٹی عمر دے ہن، انہاں کوں سزا تھئی ہئی 19، 19 مرتبہ عمر قید۔ تاں دوستو، اے ہاوے چھوٹو گینگ دی کہاݨی، جیڑھی میں مختصر کر کے دوستاں کوں میں سݨائی ہے۔ تے کل وت انشاءاللہ کہیں نویں کہاݨی نال دوستاں دی خدمت وچ حاضر تھیسوں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے، اللہ حافظ۔